پاڪ افغان سرحد تي سيڪيورٽي فورسز جي فائرنگ ۾ ٽي دهشتگرد مارجي ويا. باجوڙ جي علائقي بٽوار ۾ پاڪ افغان سرحد وٽ سيڪيورٽي فورسز سان فائرنگ جي ڏي وٺ دوران ٽي دهشتگرد مارجي ويا. مارجي ويل دهشتگردن وٽان هٿيار ۽ بارودي مواد هٿ. I S P R موجب دهشتگردن جي اتر وزيرستان جي ضلعي سپنوام ۾ پاڪستاني سرحدي چوڪي تي فائرنگ، فورسز جي جوابي ڪارروائي ۾ دهشتگردن کي نقصان، فائرنگ جي ڏي وٺ جي نتيجي ۾ نائيڪ عبدالرئوف شهيد ٿي ويو. خوشين ڀريون يادون سهيڙي سال 2023 جو سج لهي ويو. ڪراچي سميت سنڌ جي مختلف شهرن ۾ سال 2023 جي آخري سج کي الوداع ڪيو ويو. اميد ته نئون سال سنڌ سميت سڄي دنيا ۾ امن جو پيغام کڻي ايندو. نيوزيلينڊ ۾ سال 2024 جي شروعات آڪلينڊ ۾ نئين سال جي شاندار آتشبازي سان آجيا آسٽريليا ۾ به نئون سال شروع ٿي ويو. سڊني هاربر تي سال 2024 جي ڀرپور آجيا ڪئي وئي. آسٽريليا کانپوء جاپان، ڪوريا ۽ انڊونيشيا ۾ نئين سال جي شروعات ٿيندي. ۽ نئين سال جي آمد جي موقعي تي ٻن ڏينهن لاء ڪراچي ڊويزن ۾ قلم 144 لاڳو، نوٽيفڪيشن موجب ڪراچي ڊويزن ۾ هٿيارن جي نمائش، هوائي فائرنگ، آتشبازي تي به پابندي لاڳو هوندي، پابندي سڀاڻي تائين لاڳو رهندي.